با نام و یاد خدا. خیلی مخلصیم، ارادتمندم. امروز یک شنبه است، امیدوارم حال دلتون خوب باشه. خیلی عزیزین، درود عرض ادب. اعلام نرخ طلا ارز به تاریخ 39,404. یک کفسازی داریم فعلا امروز، احتمالا فردا ادامه داشته باشه. اونس جهانی 4337 دلار امروز و دیروز امروز تعطیل بود. اونس جهانی از امشب و فردا شروع به کار میکنه بازار جهانی. طلای 24 ایار 18 و 100 350 تومان کاهش داشتیم. فروش 18 ایار 13 و 550 300 تومان کاهش داشتیم. خرید 18 ایار 13 و 350. تمام سکه 139 و 700 3 و 500 کاهش داشتیم. نیم سکه 77 و 300 800 تومان کاهش داشتیم. ربع سکه 43 و 300 500 تومان کاهش داشتیم. سکه بهار 134 و 803 تومان کاهش داشتیم.